Alvida, te-ai tăjies, ișchaniau sani umri pe acvării, măcleau acvării, vapăs inu vaike, vânsă cădașă cai tăjies iun, ami khătri kia așa tăiării, așa kia planin dini kia haval, duni kia haval sani planin, e biaag dukan khol, gărian badal, măcar badau, khandar kar, mubarak sări chiz, mubarak sări chiz islam kare numana, magar din ke hawale kya plan tanzeem ke hawale kya plan parswariyas ka kya ijtemaat gai inshallah yus ka kya karau dagri karwa kinan parswariyas ka cha kitab chapai yus ka cha chapau parswariyas ka cha masjidan taawul kar yus ka cha karau mohtaram ejaz sahab mein intizam yuk sadr darul hudu کر تقریر محترم پڑے صاحبن ایڈوکیٹ پڑے صاحبن صدر دفاع جمعیت اہل حدیث زبردست پسند آئی ناشتی صاحبس تجوید تیل وی وستھی ورن میں بے دو چندروار دوہی دبن تیس تجوید جس پڑے صاحبن بشوس اٹھ اٹھ کرن شروع کرو اس دارالہدا پٹھے بپا یاد پڑے صاحبس شاید اس میں اسلام عمل گمس کے یمو کرے ایت تجوید اگر رتس من بلکہ دون رتن من اخ جمعہ تیمو مسجدو پیٹھ چندی کرن یمن مسجدن سن خطیب گسن دون رتن من اخ جمعہ یسی رقم آش گسن ی گسی تیسی جای خرچ یتن مسجد زیر تعمیر آش بہترین تجویز مگر عمل گئی نہیں مستا عمل گژھ گژھ اس کور پت بیرت کی چند سد پھر پھر تے کی مسجد ہوت اور یہ میں مسجد خاطر کر بھی رات اعلان جمع دو بوچھس میں کہنے اعلان کرن یہ میں مسجد خاطر جت میں تے کے مسلمان او بینو بایو بزرگو صرف ز لفظ وے میں پنچ ساس تے سات روپے جو میرے ساتھ ہے پنچ ساس سات روپے اج گوسل گسل لمت تو کولو نہ مالا تا پھلو اخ مولوی صاحب سچرا بوسدم شر فیس بک احمد یار دوست مہاوا فیس بک اس پر ورن ہے ایشا تاریخ مسجد مزا اس لڑائی گمس اگر تمس یتو ایک ونے ہا تر 8 وئی پاک پھیر سلگن کی پاک شکن جی ونو تل یہ گل ما تو کولو نہ مالا تفلو میتین الحمدللہ دفاع جمعیت اہل حدیث جموں کشمیر ساری کھوت عظیم تو بڑ مرکز سگو دار الہدا جامع مسجد اہل حدیث شرن چھن سمجھ ون نہ چھ فکر ترن نہ تاریخ فکر مارن ستائی رکھ دو ان کو ان کے ساتھ دفاع جمعیت اہل حدیث جموں کشمیر عظیم مرکز دار الہدا جامع مسجد اہل حدیث اور تت کر میں اپیل اوتر مسلمان بھائیں پنچ ساس تو سات روپی سمے تتن تم ست تیو گزارش کران تعمیر مسجد اندر نیو حصہ یم خطبہ حضرات یور آئے شاید ناج میلا کر تم فون یا ونک صاحب صدر سند طرف چھس بہ ون تم تم تین پن مسجد اندر آج یم خاطر چند جمع بی لٹ کرو بی مسجد خاطر